مین ایک انوگیں ہورا یا گوستگیں ہورا ڈسٹرکٹ ءِ یعنی ہما دیہی علاقہ ہرچی بوتگاں، باز متاثر بوتگاں، اودا مردمانی لوگ کپتگاں، ڈگار یعنی آپ ءَ برتگاں۔ یعنی شما بحیثیت ضلع چیئرمین چے رنگیں اقدامات کنگا اے سلسلہ ءَ؟ چہ ڈسٹرکٹ کونسل کہ استیں، آئی ءِ ہرچی ریسورسز مئے کرا دستیاب آں، آ ما ساری ءَ ہم استعمال کتگاں و انویں ہورا ہم ما استعمال کنگا ایں۔ بلے چونکہ ما باز لمیٹڈ وسائل مئے کرا استاں، انچو زیادہ وسائل نہیں کہ ما اے وڑیں ڈیزاسٹر کہ کایاں، آیاں ما جو است فیس بکنیں۔ ما ساری ءَ ہم صوبائی حکومت ءَ گوں، وفاقی حکومت ءَ گوں یا ادا موجود ہرچی ادارہ کہ استاں، جیسے آرمی ہے یا نیوی ہے، ما آیاں چی بھی ریکویسٹ کتگا کہ شما جو است مئے ہیلپ بکنے، مئے علاقہ ءِ مخلوق ءِ عوام ءِ ہیلپ ءَ بکنے تاکہ مارے عوام ءَ را ریلیف برسی۔ بلے ما ساری ءَ ہم دیست کہ چوشیں خاصیں ریلیف صوبائی گورنمنٹ ءِ نیمگا اور وفاقی حکومت ءِ نیمگا یا دگہ ہرچی ادارہ کہ استاں، چوشیں خاصیں ریلیف مارا دئیگ نہ بو۔ گو کہ ما چیزے دیہی علاقہ کہ استاں، اودا ما مئے ہرچی وسائل کہ مئے استاں، ما اودا بروئے کار آرتاں، پدا لہتے بندات وغیرہ ہرچی کہ اودا برتگ اتنت، ما پدا وتی حوالے ٹریکٹر آورز وغیرہ داتگ اتاں، آیاں کم باز ریلیف بوتگا، بلے آ منی خیالا ناکافی ایں۔ جب تک کہ صوبائی حکومت یا وفاقی حکومت اے نیمگا دلگوش نہ کن، مردم ءَ ریلیف آ وڑا نہ رسی کہ رسگ لوٹی۔ نہ سر، انویں ہورا شما چو گندگا کہ شمے وتی شہر ایں پسنی، ادا سک باز نقصان بوتا، ماہیگیرانی یکدار شتگاں، گپڑے لوگ ہم کپتا، حتی مروچی ہم میتگا لوگانی توکا آپ جم بوتا۔ یعنی بحیثیت ضلع چیئرمین شما پی ڈی ایم اے و یا ڈپٹی کمشنر گوادر کارکردگی یا آدگہ ادارہ کہ ہرچی ہستاں، آیانی کارکردگی شما چون گندگا ئے؟ بچہ چونا ڈسٹرکٹ کونسل کہ ہستیں، آ میونسپل کمیٹی آنی توکا آئی ءَ را بحیثیت ضلع کونسل آئی ءَ را کار کنگ ءِ مطلب بائے ایز پر رول جو ہستیں آ کت نہ کن۔ بلے چونکہ ما ادا وتی عوام ءِ ہمدردی ءِ خاطر ما ڈسٹرکٹ کونسل ءِ ہرچی مشینری کہ ہستاں یا ہرچی کہ مئے کرا ریسورسز ہستاں، ما آ شہرانی توکا بھی استعمال کتگاں و مخلوق ءَ را ریلیف دیگ ءِ کوشش کتا۔ ما ساری ءَ گوشت کہ مئے کرا ریسورسز انچو نیاں کہ ما اے لیول ءِ ڈیزاسٹراں است فیس بکنیں۔ جہاں تک آ گپ ایں کہ ما چہ ادارہ ءَ مطمئن آں، مطمئن نہ آں، ما و دوشی ہم ویڈیو پیغامے شیئر کتگ، آئی توکا ما ہرچی کہ ادارہ ہستاں، ڈسٹرکٹ انتظامیہ بہ بی یا صوبائی حکومت بہ بی یا دگہ ادا آرمی یا نیوی وغیرہ بہ بی، ما درستانی سرا سوال چست کتگ کہ آیا ادا موجود آں، بلے آیاں چوشیں ہچ وڑیں اقدامات نہ کتا و نہ زرتا کہ مخلوق ءَ ریلیف برسی۔ ما بالکل مطمئن نیاں و ما انو ہم گوشگا آں کہ اے وڑیں صورتحال ءَ جب تک اشانا ہما ایمرجنسی صورتحال ءِ حوالے ءَ کار کنگ ءِ ضرورت ایں، جب تک اے کار نہ کناں، مہلوک ءَ ریلیف نہ رسی۔